إننا نوجه في هذه الليلة بزارو ليلة انسطالن حديثا من القلب إلى القلب قلب ወደ ልብ የሆነ ነገር إلى فتيات الإسلام ሙስሊም ለሆኑ ሴቶች نوجه حديثا إلى فتيات ሙስሊም ለሆኑ ሴቶች ምክርን እንለግሳለን ለነዚያ حدنا عن الطريق መንገድ ለሳቱ እንስቶች وتناسين أنهن حفيدات خديجة የነ ኸዲጃ የልጅ ልጅ መሆናቸውን ለረሱ وعائشة የነ وسمية አኢሻና የነ ሱመያ علهن يراجعن الحساب ሂሳባቸውን ሊገመግሙ ዘንድ ያግዛቸዋልና ونوجه حديثا للصادقات ምክራችንን ለእውነተኞች እንለግሳለን حتى يكون سببا لهن على በአቋማቸው እንዲጸኑ ምክንያት እንዲሆን ዘንድ እህቴ ሆይ من طلب شيئا بحث አንድ عنه ነገር የከጀለ ማግኘት ይፈልጋል وسعى لتحصيله በእጁ ለማስገባት ይጥራል وكلنا يبحث عن السعادة ሁላችንም ደስታና ሰላም እንፈልጋለን كلنا يبحث عن السعادة والأمان ሁላችንም ደስታና ሰላም እንፈልጋለን اللذان يملأان القلب راحة ልብን واطمئنان ሰላምና እርጋታ የሚሞሉ تقول ትላለች إحدى الباحثات عن السعادة ከደስታ ፍላጊዎች መካከል አንዷ لقد بحثت عنها في كل شيء فما وجدتها ሁሉም ነገር ውስጥ ፈልጌ አላገኘሁትም ألبس أفخر ምርጥ الملابس ልብሶችን ألبس እለብሳለሁ أفخر الملابس وأفخمها በጣም የቅንጦት ልብሶችን طفت العالم مع أهلي ከቤተሰቦች ጋር ዓለምን ዞር تنقلنا من شاطئ إلى شاطئ ከባህር ወደ ዳርቻም ተንሸራሸር فما زادني ذلك إلا هما وضيقا ጭንቀትን እንጂ ሌላን አልጨመረልኝም ظننتها في موسيقى وألحان በሙዚቃና ዘፈን ውስጥ ፈለኩት فاشتريت أغلب الألبومات عربية وغربية በጣም ውድ የሆኑ የአረበኛና የሌሎች የሙዚቃ አልበሞች ገዛው قضيت في سماعها ساعات እሱንም በማዳመጥ ሰዓታትን አሳለፍ أرقص على أنغامها በዚህ መውጫጣው تمزدت إلى بعدا وضياعا ጥፋትን እንጂ ሌላን አልጨመረልኝም ظننتها أي ደስታ السعادة ትገኛለች ብዬ ለፈው في مشاهدة مسلسلات وأفلام فتنقلت بين ተከታታይ الفضائيات ፊልሞችና ፕሮግራሞች በመመልከት على أطباق ومسلسلات ሳተላይት ቻናል ፕሮግራሞችን ቀያየርኩ أبحث عن الضحك والفرفشة መሳቅና መፍለቅለቅ ፈለኩ نعم ضحك አዎ ሳኩኝ لكنني في نفس الوقت كنت أنزف ግን دما በተመሳሳይ ጊዜ እየደማሁ ነበር وأتألم في أعماقي ውስጤ ህመም ተሰማው فلا زال هناك شيء مفقود አሁንም የጎደለ ነገር ነበር مع الوقت ከጊዜ በኋላ زادت الجراح ቁስሎቼ ጨመሩ وحاصرتني الهموم واستشرت صويحباتي فقلنا لي ጭንቀቶቼ ቢከብዱኝ ጓደኞችን አማከርኩ እንዲህ አሉኝ إن السعادة في الارتباط بشاب وسيم ደስታን ከቆንጆ ወጣት ጋር በመጣመር ታገኛለሽ يبادلك الحب والغرام ፍቅርና ውዴታን ትለዋወጣላችሁ ويبثك عبارات العشق والهيام ويتغزل بمحاسنك عبر የፍቅር الهاتف መገለጫዎችን ያዘንብልሻል ውበትሽንም እያወሳ በስልክ ያሽኮረምምሻል አሉኝ فأعطوني الأرقام ስልክ ቁጥሩን ሰጡኝ وسلكت هذا الطريق ይህንንም መንገድ ጀመርኩ وأخذت أتنقل من شاب إلى ከአንድ آخر ወጣት ወደ ሌላ ወጣት ተዘዋወርኩ بحثا عن السعادة الحقيقية እውነተኛ ደስታ ለመፈለግ فما وجدتها አላገኘሁትም بل بالعكس ነገር ግን በተቃራኒው ነው لقد تنازلت عن كثير በብዙ ነገር ወረድኩ تنازلت عن عرضي ከክብሬ ወረድኩኝ وكرامتي ከማንነቴ وحيائي ከሐያኤ لقد هربت من الجحيم በእርግጥም ወደ ጀሃነም ሸሸሁ إلى جحيم أبشع وأفظع ወደ አስተቃቂውና አስፈሪው تقول ትላለች أريدكم እፈልጋለሁ أن تعرفوا عني وعن كثير من الغارقات ስለ أمثالي እኔና እንደኔ ስለሰጠሙት በርካታ አንስቶች إننا ضحايا እኛ ሰለባዎች ነን نحن تائهات وحائرات እኛ ጠፍተናል ግራ ተጋብተናል أنا لا أقول ذلك دفاعا عن نفسي وعن ይህን الغارقات የምለው ለራሴ ለመሞገት አይደለም ለሰጠሙ አንስቶች እንዲሁ إنما أقول ذلك حتى إذا رأيتموهن ይህን የምለው ስትመለከቷቸው فارحموهن እዘኑላቸው وأشفقوا عليهن እራሩላቸው وادعوا لهن بالهداية ሂዳያ እንዲያገኙም ዱዓ አድርጉላቸው فإنهن غارقات እነሱ እየሰጠሙ ነው أختار እህቴ ሆይ إن رمت الوصول لجنة ጀነት ለመድረስ ካሰብሽ فيها الخلود ونظرة الرحمن ዘላለማዊ ወደ ሆነው የአላህ እይታ የማይርቀው فعليك تطبيق الشريعة دائما አደራሽን ሸሪዓን ሁሌ ተግብሪ في أي شأن أو بأي زمان በማንኛውም ጉዳይ በማንኛውም ጊዜ